منا یاد ہے، ما ہمودا ملکا اتاں، مئے کش والا لوگ ءَ دو سے لوگ اتاں، اشاں ہم گوکی گپتگا، آ دیم والے ہم گوکی گپتگا، بلائیں سر گوکی، سبی گوک گوشنتے نا۔ گڑا من دی دومی روچا اشی گوک گار ہے نا، ادا نہیں۔ مڑ جست کو واجہ گوک کجا شو، اشی ادا گوکی بستگا، کجا برتے، بلکہ فلان جاگہ برتے، فلان جاگہ، گوشی انا۔ اے واجہ وتی گوک برتا بہا کنگا۔ ایشی ءَ گوشتگ کہ فا دیم والا ہمسایگا جستی بلائیں گوکی گپتا، منی گوک آئی دیما کسان ہے، ما رو مستریں گوکی گرا کاراں۔ ایشی ءَ شتا وتی گوک بہا کتا، دگہ مستریں گوکی آرتگی۔ تو کئی واسطہ کنگے اے عبادتاں؟ اے قربانیاں ما کنگے، کئی واسطہ کنگے؟ اللہ سبحانہ تعالی واسطہ کنگے یا مردمانا پیش دارگے واسطہ؟ مردمانی اے عبادت مردمانی واسطہ نہ کہ مردم راضی ببا، مردم بگندا ما چونے قربانی کنگا، مردم بگندا منی دلوت و پس و گوک چچکا ما گپتگاں۔ اے گپ چیر دیگے گا، اے گپ حال دیگے نیا مردمانا۔ یعنی منی پورے میتگے توکا۔